اوہا درجہ ہے باپ دی شفقت دا، جیویں ماں دا پیار مثالی۔ سہے سہے کے درد زمانے دے، کیتی باپ تیری رکھوالی اے۔ کر قدر برابر ݙوہاں دا، جے بݨدا اے پتر حلالی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چند حرفاں وچ نہیں آ سکدا، ماں باپ دی شان دا مُل کوئی نہیں۔ ماں باپ دی شان دا پھل سوہݨا اے، سارے چمن چ ایہو جیہا پھل کوئی۔ ہے شان الگ ہر رشتے دا، ماں باپ دے شان دا تُل کوئی نہیں۔ کرے ماں پیو نال وفا جیڑھا، اوہدا جنتی ہووݨا بھل کوئی نہیں۔ معاشرتی ڳل ہے کہ جیویں رب انسان نوں عزت ݙتی، توں وی عزت انسان دی کیتی کر۔ حقدار دے حق دی ڳل کر کے تصدیق ایمان دی کیتی کر۔ گھر ٻیٹھیاں دے حق دھیاں دا، ڳل عزت تے شان دی کیتی کر۔ ماں باپ دا چہرہ تک تک کے تلاوت قرآن دی کیتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پنج وقت مسیت چ آوݨ دا، توں مطلب ڄاݨ نہ سکیو۔ جیڑھا حکم حضور عطا کیتا ہے، اوہدی کر پہچاݨ نہ سکیو۔ کہیں دکھی دل دا دکھ ونڈ کے، کہیں دکھی دل دا دکھ ونڈ کے، توں کر احسان نہ سکیو۔ افسوس کہ آخری زندگی دا توں کر سامان نہ سکیو۔ ہووے کامل پیر تاں سݨ لیندا اے، جݙاں مارن سݙ مرید۔ سبحان اللہ۔ دکھ سکھ دا ذمہ وار ہوندا اے، ہر وقت او رکھدا دید۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھ واقعہ آصف برخیا دا، ذرا کھول قرآن مجید۔ ہوندی منزل ولی دیاں قدماں وچ، ہووے جتنا سفر بعید۔ اللہ والے، کوئی اللہ والا، علماء کرام بھی اللہ والے ہوندے۔ دو شعر صرف۔ سبحان اللہ۔ اللہ والے رنگیندے ٻیٹھن، گھن کے رب کولوں ݙیندے ٻیٹھن، گھن کے رب کولوں ݙیندے ٻیٹھن۔ ہتھ ولیاں دا رب دا خزانہ، ٻیٹھا ونڈے حسین دا ناں۔ رستہ جنت دا لیندے ٻیٹھن، گھن کے رب کولوں ݙیندے ٻیٹھن۔ پچھیا رستہ مسافر کروڑ دا، سائیں نے رستہ ݙکھایا توڑ دا۔ پچھیا رستہ مسافر کروڑ دا، سائیں نے رستہ ݙکھایا توڑ دا۔ ساوا روضہ ݙکھیندے ٻیٹھن، گھن کے رب کولوں ݙیندے ٻیٹھن، گھن کے رب۔ رب کولوں ݙیندے۔